شتکیں تلارانی دلاں اندراں کنیں، گران بہائیں دوستی و مہراں پدا ارزاں کنیں۔ کوہ، کوچگ، جنگل و گیابان، شہر و میتگ درست آباد انت، ایوکا پہ آپ ءِ برکت انت۔ آپ اگاں مہ بیت، درست ویران بنت۔ مرچیگیں مئے بنگپ آپ انت۔ آپ زند انت، آپ باندات انت۔ بید ءِ آپ ءَ ہچ نہ بیت، بلکیں تو اے گوشت کن ئے، بید ءِ آپ ءَ زند ہم نہ بیت۔ اگاں وتی چپ ءُ چاگرد ءَ بچاریں، ہر نیمگ ءَ بور ءِ جنگ انت۔ مئے مھلوک انچو بور جنگ ءَ انت، تو گوش ئے پورا قیامت پیداک انت۔ اے ملک مئیگ انت۔ ادا ہزاراں سال بیت ما نشتگیں ءُ دگہ ہزاراں سال ما انگہ نندیں۔ بلے ما پہ وتی آؤکیں اوبادگاں ہچ وڑیں آسراتی پش نہ گیجگ ءَ ایں۔ ما انچوش وتی ملک ءِ آپ ءِ سرا کپتگیں، گوش ئے دشمن ءِ آپ انت۔ اے کست ءُ کینگاں مارا ایسپی کتب ءَ سر کتگ، بلے ما انگت ہوش نہ کنیں۔ اگاں یک لوگے تہا چار برات انت، گڑا چار جتگ۔ اگاں یکے پش کپتگ، گڑا آئی ءِ زند ءِ مستریں ٹارگٹ بور ءِ جنگ انت۔ انچیں جاہے ءَ اودا آپ 30 ءُ 40 پٹ انت، بلے ما گر بستگ کہ الم ما بور جنیں۔ مارا بور والا بگوشیت کہ ادا بور نہ بیت، بلے ما ہمانا وتی ہمساہگ ءِ مثال ءَ دینت کہ پلانی ءَ بور جتگ، گڑا منی بور چیا نہ بیت؟ انچو کہ شما سرپد ات، بلوچستان ءِ بازیں ہند ءُ دمگاں، ہاس کر کیچ ءَ واٹر لیول سک جھل کپتگ۔ کیچ ءِ بازیں جاہ ءُ میتگاں مرچی آپ نیست، بلے ما انگت بور پہ بور کتگ۔ ڈان اخبار ءَ 29 مارچ 2026 ءِ رپورٹ ءَ شائع کتگ کہ مکران ءِ واٹر لیول 1000 ءَ چہ 1200 فٹ ءَ جھل کپتگ ءُ آئی ءَ وتی رپورٹ ءِ تہا گوشتگ کہ واٹر لیول ءِ جھل روگ ءِ مستریں وجہ ہور ءِ نہ بوگ ءُ گیشیں تعداد ءَ بور ءِ جنگ انت۔ پمیشکا اے یک الارمنگیں سچویشنے۔ اگاں ما انگت ہوش نہ کت، وتی کست ءُ کینگ یلہ نہ کت انت، گڑا آ روچ دور نہ انت کہ وار ءُ بزگیں مھلوک ءَ اے گرانی ءِ تہا آپ ءِ ہم یک کچے سرا بیت۔ ما کوشست بکن انت کہ ہر جاہ کہ کاریز سسٹم است انت، آیاں شر بکن انت ءُ ہر جاہ کہ چاہ آپ بنت، اودا چاہ بجن انت۔ اگاں ما اے وڑ نہ کت، گڑا آؤکیں نسل مارا معاف نہ کنت۔ منت وار۔